فرموك يا معاشر الشباب يا معاشر من استطاع منكم البعض فليتزوج فإن أغض للبصر وأحسن للفرج فمن لم يستطع فعليه بالصوم اي جوانو اي يستيم نكاح سوت نكاح كريو نكاح چشم روزنو پاک دامن روزنو پاک چشم روزنو پاک نچنا دپن ہمس سیت کر پدو نا ہمس سیت کر ہمس منجل کرو سے کس کیا سوس کس مگلو سوری کس مگلو سوری تو پرموز بس فرموز دامن روزی پاک فمن لم یستتی کیا تجا دھیان میں کن ہمس ونی طاقت آس نکو کی کن اعتبار اس رکاوٹ کیا کن کی اعتبار فالہ بسوم فرموز تمیز دموس امیک بدل نکو سروجن روز در کیا روزن فینل ہو ویجا فرمو کی یا سب بن یہ روز امس ویجا کیا وی ویجا کیا گو ویجا اس اردو ترجم ڈھال کیا ڈھال یہ ڈھال چھ میں وشن مدینہ طیبہ اس مس پران زمانے کے ہتھیار چھ تے جنگی ہتھیار اس تیر چھ تلوار چھ کوس چھ اور ششترو کوٹ کیا تتھ ونان زرا کیا وشن زرا ادھے کچھ تا ڈھال ڈھال کیا چھ یہ لکٹ ترام کیا اگو بڑ ترام یت من ٹور نفر بت کھین بیا گئی لکٹ سے تھل یت من اخ نفر کھی بت زیادہ کھت زیادہ زیادہ کھت زیادہ یہ ڈھال اس یہ کیا جی وجا آج اندر تھف لگت ات کٹ دائر چھ نا تھف آ تھف کرس متر یہ تھف چھ لگت کت اندر یہ کت لگان تم زمانہ اگر تیر اور یہ اس رٹن تک یور رٹن اکہ بس وہ ما یہ تیر برو کن کی اکس مز تلوار بیس مز ڈھال اگر اور تلوار دب ترا یہ رٹن ات یہ رٹن معلوم سپدے کہ تلوار دب آو اور مگر امس گو نی تیر آو اور رکو این رکو ات کر نا اس پتراوس مز شیلڈ چل تھا شیلڈ ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جوان کیا چچک بے نکاح کیا چھک شیطان ہکی چ تھمل کر بہ سا دمے تان چھ ڈھال کیا دمے شیلڈ اخ سہ پوڑن سے کہین سہ پوڑن سے سہ چلائے اور تیر کس مگر چھ دمے ڈھال عرض کر کیا حظ فرمو سہ گو روز کیا گو سہ کیا گو یل چھ روز در روز کیا نفل روز مز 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 شیطان کری چھ پیٹھ حمل مگر ہکن کرت کہین کیا جی اس یہ روز چھ یہ بنو چان خطر ڈھال